بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. حسبي أقول مية. ودل مديس. نيك هذا اللي يراه إس لا دل مدة يوم بتكرر هذه نيا. إسمع أقول هالك يقول شين. ميو ترى هل قف أولي حتى قالوا كل صار لهم أي. وده ده اللي ماله كل شيء كره يا مي ترتب بوجي كل مية كل ترتي. موسى أنا قاعد أذكر وجو حينا. أنا قلنا ما أنت أنا قاعد كبر ذينا. نور كسوة ويدايا ووطني وفتي بلادان نواي هو قاميني نحوغياش اسكارسين تا هي تكنولوجي يدا حنا نضح حولها هي كلوميسيغا كوحيجينكا قاديدكا ايو كوحيجينكا بيها ايو حوغا ايو كوحيجينكا ابنيغا حزبغا معارضكا ودانيا ايا سفر الشاقو وحوغو غالو نقوشا حالات دا داد ايو دنيا بكوتاكي دقمدا اللي بدايو قبركا قبلي وحينا حاليكا كاتشارين حفيسكا حزبغا ودانيا دقمدا اللي بداي مسوليينتن ايا مركا اي دقمدا قارين اسي بلادان او بغران لوغو سودوويي وحانا اي دادكا ديگان كوشيغين ان عد ايو عدود با اي لبربر تاگينيهن حسبيغا وداني ايوغو او نا حكومت دا مدحوين موسبيحي عبدي كوداليلي ان او كقابيي وحكا قباشادا باهي هاساسيغا اي ديگانكا ايو ودادي او هوري او بالانقادي بوغا حسبيغا كلميو كوچرتي اوغو هورينا مسوليات حسبيغا كسعودي او هادالكا اوكالا هوريي ايا دادكا ديگانكا اوغا مهد عليا سودوين تيا تاگارة دا اي حسبيغا او موچيين ايوغو نبالانقا ديو كالدوان او سميي واحينو ماانتا سودوين انا وفتي بالاران او حسبيغا ودانيا او حوكايا لي او لين حلدبان لي او دادكالو هالدورا لي oo in inooga soo booqday maanta oo hadhiga inooga jiray xafiiskeeni degmada Alaybaday aad iyo aad ayay dadka u soo dhaweeyna xilli cadeed ayaa la taagan yahay maanta dhana ayaa dadka cadeeyta taagnaayeen hadal badan oran maayo iyagaan maanta inoogu dhiibi doonaa wixii wacdiye waana in oran doona laakiin hal yar oo kalmado uun baan raacinayaayo maanta waxa halka ku arkay wajiyo fara badan oo maanta igu cusub oo in badan aan iska soo horjeednay oo kala fikirahayn laakiin maanta macaws nasiib wanaag laakiin maanta aan isku meelnahay waxa inoo balana xisbiga wadani ayaa inoo balana waxa inoo balana madaxweyne aan la kala lahayn baa inoo balana waxa inoo balana madaxweyne ka bari jooga iyo ka galbeed jooga iyo ka daafaha wadanka jooga ay u siman yihiin waxay noo balana madaxweyne aan dhageysanaya waxay noo balana madaxweyne inoo dhaga fudud waxay noo balana madaxweyne inaan qabyaalad ku dooranin qabyaalad haday wax tarayso halka ina dhigtay waad garanaysaan oo maanta dheefteediba ino hayna wadankeena waxa sida deegaankeena waxa saa u galay maanta waa tii aynu maalintii hore aynu ka tashan weynay aniga iyo Cabdirisaaq aanu ahayn labada tukee baalacad laakiin maanta mar hadii aad nala ma tihiin oo aad nagu soo biirteen aad iyo aad ayaan idin soo dhaweynayaa dhammaantiin kulmiye 14 sano ayuu wadanka haystay waxa la yahay waxa inaga tagaya oo inuu maanta ku sii xasuusanayna ma jirto aniga taariikhdiisa waxaan ka sheegi karaa ma jirto aan kala qoqob ahayn aan kala fogeyn ahayn awlo dadku isku diray aan ahayn wadankii iyo dadkii loo dhiibay oo meel uu ku sheegaya jirin inaga gaar ahaan markayna deegaanka reer Alay badaynahay meel kaliya oo aynu war wadadeenii miyaa la noo hal masuulo miyuu jiraa wali deegaanka sidii Muusebiixii loo doortay maalin kaliya inagu soo noqday miyuu jiraa hal qof oo wali xataa gaari uu kula soo lumay wadadeenii meel uu ku sheegi karayaa ma jirtaa buugii kulmiye ku jirtay waxa la yahay wixii aynu isku ogeyn isaga ayaa ka baxay liman reeb ruco waxa arkay dhalinyaro lahayd tacsi u dhigaysay xisbiga kulmiye waxaanu leenahay keligiin idinka mu dhimane ma anaga wuu naga dhintay الله الله يا رحمن الرحيم إلهي يا ونا حريستم أنا قصو كوبي يا أهل العبادة اللي تاجي هاي وار كل مية نجح أيوة طب كي نصاري لكن كل مية ما أنت واحد سوق بسيل كيسة نجح أو طب كي نصاري بسيل كيسة واحد تيجي صارا إنت اللي شوكته كو هرسن أي سوق دونتا الله أكبر الله أكبر ريال بدهن ولا دان ريال بدهن ولا دان ودني هقول إستو ودني هقول إستو
السلام عليكم ورحمة الله وبركاته بلشيدي رهالة بالمركة ورادي أدباني دي السلامي السلام كبعدي وحنادي أدقو محمد قيا قدوميها الدقمد الله يبضي يو حبناها في الفرعون الديقان وسي قروح بضن وقسي شقي مناسبة وحنو أدي دي كرها اللي قلن لنا دادكو ساكا انت نوي كبضنايين وي كبضنايين عاديات با تاقنايدين لا ساكا تاقنايدين أدي أدبانو دي كرها اللي قلن لنا إن بضن waxaa la isku dayay in la idin caburiyo in badan waxa la isku dayay in la idin caburiyo laakiin cidna idin ma caburin karto shan bilood oo qura u haray afar bilood shan fuu bilood wax ka yar ayaa u haray kulmiyo baqti iyo una dhacaya een xisbiga wadani musharrixiisa iyo madaxweynihiisu horu halkan idin ku yimiday markuu idin ku yimiday isaga iyo gudoomiyuhuba wuxuu idin ballan qaaday إن وديار يحي إن يدون هشيس كشان وإذا صور فريستان أو الله جرجر تنتان أو وحي باهدينا أظهر دكتان قلوين ككلا موسى بحي وحي نوجد بيسي مالين كي الله إنت عن حيت الصوب بحين با درقي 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 واللي بلقو سو مريي وحا وجد بيسي نو أركيني كستم كالله يبضي بابورتي لو عشوري abaarso ayaa dadkeenii lagaga dhigay walaalay badmiyaani Soomaaliland ahayn miyeyna reer Soomaaliland ahayn masuudaan baynu ku noolahay dadkeenu miyey il jilic sanaadeen in laba cashuurood laga qaado maxay dadka kale kaga duwanahay codkeena maanta ino haya codkeena maanta ino haya cadaalad inaynu helo wadada maanta waxaanu soo baxnay waanu inagu idin ka raagnay saaka subax 8 diba soo baxnay rafki wadadaanu soo maray ilaahin booga saacadaas aanu marayna saacada waxna keenay ma ahabsan aanu ku habsanay magaaladii laakiin waa wado xumo aanu soo maray bal ka waran anagu waanu caafimaad qabnaaye dumarka halka jooga iyo carruurta rag halka jooga qofka maanta xanuunsada ee u baahda in la geeyo Hargeysa intaanu meel ga intaanu Hargeysa gaarin buu dhaxda ku dhimanaya hooyada maanta uma sheel isleeyahay dhaqtar la gaara dhaxday ku dhig baxaysa waxaynu ognahay raalay badayow inaydan caafimaad hagaagsan haysanin caafimaad hagaagsan ma haysataan baan idin hadduu maanta madax idin xanuuno ilaahay oo idin bogsiyo mooye meel aad tagtaan ma haysataan cashuur baa bixisaan waxaad xaq u leedahay sida dadka kale in isbitaalo waaweyn halkaa la idinka dhiso oo hooyada umulaysa qofka bahal ku qaniino qofka sida kale u dhaawacma intuba uu adeeg caafimaad oo ku filan u ka helo kulmi 14 sano haysta 14 sano ayuu haysta labada jeerba wuxuu ololaha ku galay inuu wadada ino dhisayo inuu adeegyada bulshada ino qabanayo waynu aragnaa war ma wada inu haynaa ma caafimaad baynu haynaa ma biyo inu haynaa ma waxbarashaagaasa baynu haynaa maxaa codkeena tibir xaba halka taala ka dhigay waxaa idiin iman doona kuwa idiin oran doona xisbiga kulmiyeynu leenahay oo codeeya hadaa aad u dhageysaa way idiin iman doonaan waynu leenahay waa la idiin oran doonaa ayaa la idiin oran doonaa reyna la shuraa koobayna ragga halkan u doodayna de ay suu ka keenan dood dalka oo dhan ayaad la siman tihiin dhibaatadu kaga tagay dawladda iyo xukunka qolada kulmiyey Muuse Bixi hoggaaminayo wadanka oo dhan baad la kala siman tihiin haddii caafimaad tahay imika waxaan soo marnay wadadan isku xidhaalay badayo Hargeysa de ilaahay baa qiyaas kala waa baba qof dhibaataysan oo xanuunsanaya lala mari karimaayo insha Allah dawladda Cabdiraxmaan Maxamed Cabdullaahi oo noqon doonta madaxweynihii xaaladda jamhuuriyadda Soomaaliya inuu fooday nagu soo haya insha Allah wuxuu dhisi doonaa wadada baahideedu ay ka dhisan doontaan aniga ku hadlayo inaa xogay gaadiidka oo qaabisa wadooyinka aad baan maanta ugu naxay wadada waxaan leenahay waal maanta way tagtay qabyaaladii qabyaaladi Soomaali tuurin maanta qabyaaladu way tagtay uma socona sir hehebel muusow anaga dadka ugu xignaa anaguna maanta anaga kuuridayna waanu iska kaa dhignay
قراتي ماني دويد مدحويني اعتراف هو ذا والهدوش سنادة ينقيني يعني إدراعين سنادة هذا لما موسى ينقيني يا أيام ما أنت إدراعين وحن ليه يا هاي داركو استبدل بوبة هاي هاي وحن ونا مدحويني أنود عبد الرحمن محمد عبد الله وأنك ما أنت سومالي لان دارك يدك ويسقوا ذي كريا وأنك ما أنت سومالي لان أمي ذي سنتهاي وأنين أنا أقول حشو وأنين أنا أقول قبيالد وحويان دور كم وحنا نسلق قرنا هنا نحس بقى مقرنا يساعي كل مية كدي قرقنو وأنا نسنو عبد الرحمن عرا وحكلو أنا مقرنا يساعي أن برشده وش يجي وحويان دقمة عليه بضي إن بضم بي بابا هاي وحويان وضضع ووضضي أي نقول خي نقول قلين هنا ينورس دوران وحنا ينقول قبم دوران نمك يا ينودر صنعة إنه ويدين لها مقرنا يساعي مدحوينه ونمك من حيث هذا النقضي أكفر يستي أن وحبي إنه ويدين ما أنت نروح ينوسه هو جوامين دونان يجو دي قدي يوكله ينقد دونية والروح لا أنا عدك عدك يجو دي قم معها وحويا عدك يجو وحي ونوجين يجي أيام نحس بقى كل وطني كده دونان هنا وفتي قال قال قص نوجي ميت حس بقى وطني حركة نوجي تري حفيز كا جود وحوي حس بقى وطني دق ماذا الله يبلي مر والبهالك دنت تدك يجو كتير تايا الواحد ديارون هاي هنا ومر كستا أنا دونو أنا جاي تاسينغا قانثاي مركي هراء حسبيكا كل مية وحلونة شيء وحوي يعني ذي كاله لكن وحلونة هاي وحلية أنا كرينا كوحنو قبلي يعني فعل فعل كينو بهرت اللي نجيبه هني هاي ما أنت بلنت هنا نوا حسبيكا وضني يا عبد الرحمن عرا اسبدل دوم بينو نهاي ظروف ده يا باهضة نهاي سنة وينو أركينا كي نجا سعر الهانا وعبد الرحمن بنقبا مركا بلنتين هرت هو عبد الرحمن محمد عبد الله إن عود كسينو عن حسب أهان حسب الرشدة وشعب كويا أنا وحسب كلية عن ما أنت الرشدة كوهينا وحسب كلية إن الرشدة يبت بعد أنت السومال لين ما أنت كوجنا هاي إلى هاي دمكي يعني هو سنة كافر بلاد باي وها هاي جوشي يا جوشي سجل الله سعوت هاي رير الله يبدي وحلاه ده كان سكاك فايدة استا أول بفعل يا ولا ينجوجا وحده هاي دم بولا يني يغني حسب وضن النهار أنا ويني يغني ما أنت نت يني برا ما يو لما عندك ما الله يبدي ما ده حدا ناتي مي إيه سيدا كردت كي لا ما أنت إلا وقت حاضر كنو تاجن وكل هذا الويد مريني تيسي جوب النايد كلية توحد الله يرها الله يبدي يو هادي ميدك تلاي سقف صدا ما لبؤر كلا يسكون مرشا ما لقى سوى ذا تشستو ميد كلي على وضع هذا نور اللي مقدك ما تشرو معان قرن يحر مر من القرآن من إنسان إن هذا على بدن نقان إنسان قد كون هذا ما أنت هلك عفيس كي كفرنا أنا سو هن ولا ضو إلى هاي كو عدالة يشاء أو كي هرا ينور داما أو إن شاء الله إنك أنا ما الله وحي أتباهي دون سر على بلو أتكيش الله كدقو إذا كمر لبعض وحن ذي ما هن قيادة ويني هنا ما تورن تاجنا إن تعلق صور رمي وتدا شد كان صوم مري يكذب كلا صوم مري إذا كبدا دي ندي دي بري لان كسور راجنا رالك هذا يا عذاب تشوكتين إلى هاي الرب كنا هاي نصيحة عطك نانا إلى هاي عط خير قوات كقولي زتان هاي ذكرديكو هراء الرجال اللي بدأ يحس بك وطني وحاو قرن نمبر واو بمبا واو قرن دي ايان كنوردن كي او كلا نيدك دونا ينا حس بك ايو ان كسع انو وانو كحوغا ياشين هاي انو حوغا يكوحيان كي دفاع قرن كا كنو يا حوغا يان كي تكنولا تكحيوه سيديق ان حنانا دو حوالا حدمان تايو حسبي واحد من يدي كسيد نائن الله يبدأ هم بليو هيو قدوم يا عبد المشرح محمد عبد الرحمن عبد الله عرو هاي هاي والله أتكي وجو بدناي أري هذا النهار أيو وجه هلاي كي الله بالله ما نريد كدون النا نين كدل كيسكو وضيع بر إلى قلبت كونفر إلى وقوي إنو كر إيجين كوح رير يعد تونا أيام ما أنت للدونة يا إن عدكنا أسيسا نين لسوت تشابيي وح هري الله وحي وقبطي هدو واح قبطي والله يبدأ كم وقته يعود كسيه حربة وتيينه هدان واح بلا قبن أنو وضدي عرقني أنو عافمات كي عرقني أنو واح برشدي عرقني يدلك يسبد البوبة هي كودا هان دلك أورد من واسدا سكله وعن إذا كل الدر دار ما يولا ليا إذا كأو قيمين يا هل كم أنت مرحلة الصومالي لأن مريسو فوت كارد عيها دي لا هي راهدو إذا كو إلى هنا لك عشان يا إنا أقعد إنسان إذا هذا سلالة هي وحبي ترسا تاسينا وحفلة يا إنا تاع حسب جو الدنيا سيدا دراد
ريالي بدي أدب أنا قوم هاد نقيا حسب جو وطني تيسبد الكهدان يركي راه ذو يسبد الكويح الدين ويهي ذلك أوردن يسبد الكذلك كذا عقف كانوا جارا لكن قبيلك وح الله وحصو ولا مشرتو وحن حسوس دمان أنت يجود بيسال لي بدي أنا وذسعني نمعو إنا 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 هونو عبد الرزاق هونو يوم وذا شو جد ما أنت بانو ملاين يا وحيد هذا غير الله يبضي وضدا وح وح وضدا جح لجاي حرسي حرسي نوم ولا شو جي وح عر مشرح عر نوم ولا شو جي تبي ترى وحيد هذا وضدا وح لما يندونا إن شاء الله هو بيد هذا حرسي يو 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 عر وأنا كبرلنا قادين بلن كينا أنك وقلا ذي الحسب كوتشرتا إيه كسوة جدنا الله يبضي وأنو كدة بتشوقنا ما نان اللاوين وضدنا واترنا هاب سامي سو سبب تان حل جاوس تعنا تايرنا ونجبن شري وضدنا وانو يرجر جرين ويني دبي تنا حل جاوس حنا وضوا وضد ذوي أنو جهرت وحن إذا كشاهد يا يوم إذا كا وكيل هاي وضد هل كاهبي ما ننتي الله يدن كلب الله مي واي قدومي حسب حرص حاج حسن يو مشرح بتشوجين غير اللي بدنا انتي تشوكتي وي تشوكتي كل اللي معي وي تشوجين بلن كي اي قادم وحوها وضد عين مشاريع دوغه الرئيس قد قال انا لما يستريار ان كنا تاسا ان كنت بتشوجنا انت يد حسب كنت جرتا او اد نغو امنيس ان ريال اللي بدا ان نغو ان او دبا تشوجينا ان كنت دبا تشوجينا ان وحا كلو مانتا هدبا سعود كيغ وحوها ان ان براروجين ولي أولاله هو ضمبيا برنامج كي حسب جاي أتفافين لهيدن هو ضمبيا أو ولا سوقري أو ولا يجين كني بوقتي هو دابا عن سدات كويحي كتيرة اللي برنامج كمو فلين كل مية حسب جي وحي نقول برلامي مو فلينين كين أنا وحنا ندوني إن أنت لايدين أخريو إن إنه ولي بما ده حدا كل حساب تلنا وضد عسوي كتير تام حادو فلو ويدي تعسوي كتير تام حادو فلو ويدي أن هادو كل حساب تنو بسم الله الرحمن الرحيم ما شاء الله